سلام سلام نايرغاني استخدمتي إيرتران تجارحاتي لمون كمستلمدة أو سوشيال ميديا الزرارة بزل زعبتات حجنا مسينا إنا نزل channel حد زخون كن سبسكرايب مقار نزل channel بيت زخون دمو لايك شير بمقار جمرة عبنا لومي بسوفيحي النور زعبة تمالي تقارلتي سلام أو سلفوز أمنيرم كم ون لفعتي تسفى بزعبة مريت مها من تزاري بنيرو زين كالتنا حبرنا كنير إحسن نايم كتتال استي خبرات تخاتتلتي بنا لفعتي تسفى زارب الله سمعنا نملس اوكي دحنديكم كمل لهم اغاطامي اب غعزو سلازلهو اب زخون بو تعريفي نواخم متي افتنا لهم معلتي ناي تغادلتي سلف ملكيته قرب بوشت حتوتا سلالمصو بناتي تعزبتي ثانك يو يساياس يعبيو بري ود مزغب ثانك يو على مهنس يسمع له مالتيو غرماي شمندي يمسجن سو كقصل بوشت مسمر دلاي سلام ازي مسجن ابرش برهانه ثانك يو سو يسمع له مالتيو افتنا له معلتي ناي تغادلتي ناي مقاله سلفي أجندة خوينا سلزو عادت خاو استفلالي خوابيتات خاوشتن هاب دقن قرب انتايو اسك مبرهابنا قلز بالحتوتا سلالمتا نوع ملكيتا مبرهن مهابيه نواخم متي سو بحفشا لو معلتي تقادلتي كوابي 150 زخون تقادلتي ناي مهايا حلف مهايا يكفلنا زول حقا وحتو حاتيتهم الله تحتو قبون تخكلنياني سو تحتوهم قبو سلازخونه حزي بريزيدنت جزاو محدار تግራይ ታደሰ ወረደ አኪዎም الله حاولت سمعتات هاوز حسعت وسانتها خمس خون ያው ሰሙዒና ወይ ጽባህ ናዋኹም ከብሉየ እትሕቶ መሰረታውን ትክክለኛን ሕቶ ኢለ ያነ ብውልቀይ ዝወስዶ ምክንያቱ ኣብ ሓደ ሰራዊት ዝተፈላለ ናይ መሃያ ሶርስ ክህልየውሉን ዝብል ውልቃዊ እምነት ኣለናነ ኮይኑ ግን ልምታይ ህዝ ኮይኑ ዝብል ነገር ንጥር ክኸውን ኣለዎ ፈለማ ጀነራል ጻድቃንን ጌታቸው ረዳን ሰራዊት ትግራይ ንኽበታተን ብዙሕ ስራሕ ሰሪሖም እዮም بتعم بزح سراح مالتي أفت سراوي تشتزلو كابل تفلالي ناي منكست سراحن كمون خاو سدرو من زماتو ناب تخونتات مسكتما ناب برخاز وفرو جاغان تقادل تخمزلو خلاتنا نفلتنا أو ناي هاجر مكلاكيا سراوي تابالات زنورو أو ناي فيدرال بوليس أبالات زنورو أو ناي بوليس أولا زنورو أو ناي فولي حيل تجري ونزنورو ناي حلف ناي حمشت عمت ما هي بفلاقة ناي 10 شعات أوارح ما هي خمسة تخفلة كل فلتي وزيوم من سرحتنا سلزقنا حلف ما هي بنخفلهم باون تاو ملكوع خرالو شرحهم سلالقنا سلال صاروا حلو مالتي خوينك يعني اتو تقادا لاي تحز خبيت سو قال زخده اب حلف افتنا مجمريا شمون تورحون دحريون خصاب حزون زلو تقادا لاي ناي منك سرحتنيا زي نبره بتحز تخفلو زلا ورحاو مهيا مستي دموزتنيا ناي فيدرال منكستي دموزتنيا زخونه تقادا لاي كمي غير كايخا مورالو اطعيمكا معاره مجدالن مسوعتنتن كخفلو زلو مزول نجر كحسولو على زول والقاو ريتو لاني because equal service يمزو زلو قدم حزي محيا زينو ورز خونه يكون تغادا لاي نام مجدال كيديو كابيت سو كاب تمرتو قاريص خاونا يونيفرسيتي خاونا هاي سكول اقاريصو خاب محرس قاريصو خيدو لا مجدال بتيون خاب مكلاكيا متيو كفيدرال بوليس متيو كابوليس متيو خافولي حيل متيو نيغادل يزلو اتو مجدال معره سيرفيسيو سو ابزي ناي روحه فلالاي تفطيرو سلازلو زي خمي غيرنا كومبرومايز نغورو ابزل ነገር عموق زوله ديسكشن خغبر نيرو كاب تحت حساب زلاعلي مالتيو سو ازي خيتغبره
አብይ አሕመድ ብዲዲአርን በመሃያን ሰበብ መጽት ሰራዊት ትግራይ ክብተን ስለዝነበሮን ንጻድቃን ጌታቸውን እዚ ንክሰርሑ ብፍላይ ከዓ ወልደ ስላሴ መን ይሕደጎ ዝበሃል ዓለም ሰገድ ይሕደጎ ኦር ሳምበዲ ዝበሃል ማለት እዩ እዚኣቶም ብሙሉኦም ሰራዊት ንክብተን ብዙሕ ይንቀሳቀስ ስለዝነበሩ ሰራዊት ክብተን ተዳኣ ኮይኑ በዓል ማህያን ማህያ ዘይውልን ማህያ ዝውሰኸሉን ማህያ ዘይውሰኸሉን ልብል ናሬሽን ኣምፅኦም ዝሰርሕዎ ስራሕ ስለዝነበረ እዚ ናቱ መቐፀልታ ኢና ሓዘር ኢና ዘለና ማለት እዩ ከምናቲ እምነት ግጃዊ ምሕዳር ትግራይ ይኹን ላዕሎት ወታደራዊ ኣዘዝቲ እዚ ነገር እዚ ሲሪየስሊ ሪኦም ፍታሕ ክገብርሉ ኣለዎም ብህፁፅ ምክንያቱ ሕዚ ላበይና ንኸይድ ዘለና ዝብል ኣብ ትግራይ ዘለና ኩላትና ንፈልጦ ጉዳይ ስለዝኾነ ማለት እዩ ኣብ ዝቕፅሉ ክልተ ሰሙን ሓድሽ ነገር ክህልዩ ኢለ ስለዝፅበ ማለት እዩ ሓፈሻዊ ናይ ፖለቲካ ወይ ኩነታት ናይ ሃገር ናይ ኢትዮጵያ ናይ ቀርኒ ኣፍሪካ ሓድሽ ኩነታት ክፍጠር ይኽእል እዩ ዝቕፅሉ ክልተ ሰሙናት ወይ ከዓ መወዳእታ ሰሙን ወርሒ ጥቅምቲ ሓድሽ ነገር ክህልዩ ኢለ ዝፅበ ኣብዚ ኩነታት እዚ ኮይኑ ይደጊም እዚ ሕቶ እዚ ህዚ ኣልዒልካ ኣብ ሰራዊት ምፍላይ ንክፍጠር ዝስራሕ ዘሎ ማለት እዩ ብምፍላጥ ይስራሕ ዘሎ እዚ መን ይሰርሖ ዘሎ ገለ ዝብል ነገር ብደንብ ዲቴይል ክጽናዕ ኣለዎ ዝብል እምነት እዩ ዘለኒ ከምናተይ ቅዋም ኢንተርፊስ ስድራ ስዋኣት ተኻልእ ተጋዳላይ መሬት ዕደላ ናይ ጣብያታት ናይ ክፍለ ከተማታት ናይ ምሕዳራት ብሙሉእ ግልጋሎት ጠጦ ቢልካ መኸተ ክሳብ ዝውዳ ኣብ መኸተ ከድህብ ምግባር እዩ ዝሕሽ መስርሕ ዝብል እምነት እዩ ዘለና ኣነ ኢንተርፊስ ስድራ ስዋኣት ምክንያቱ ስዋኣት ተሰውዮም እዮም ዕላማኦም ኣኮምፕሊሽ ገይሮም እዮም ስለስተ ሰው ንስድራ ስዋኣት ዝግበር ኩሉ መዳዊ ሓገዝ ኢንክሉዲንግ መጠሻ መሬት ዝቃወም ዝኾነ ይኹን ትግራዋይ የለን ተሃልዩ እውን ሕጋዊ ኣይኮነን ሞራላዊ እውን ኣይኮነን ሰብኣዊ እውን ኣይኮነን ተኻሊ ኣካል ጉድኡ ኣሎ ኣካል ዘይተጎዳ ይኹን ዲዲአር ዝወፀ ይኹን ዘይወፀ ይኹን ካብ መጠሻ መሬት ምዕዳል ጀሚርካ ኩሎም ናይ ቀበሌታት ረብሓታት ናይ ምሕዳር ናይ ጣብያታት ናይ ከተማታት ናይ ክፍለ ከተማታት ናይ ዞባታት ረብሓታት ጠጠው ኢሉ ኩሉ ተጋዳላይ ኣብ መኸተ ከድህብን ድሕሪ መኸተ ድማ ዝግብኦ ረብሓታቱ ብስነ ስርዓት ልዕሉ ተኻሊ ናይ ሕብረተሰብ ክፍሊ ንክግበረሉ ተዝግበር ዝሕሸ ዝብል ውልቃዊ ርድኢት ኣለና ኣነ እምነተይ እውን ንሱ እዩ ዝኾነ ይኹን ተጋዳላይ ብዲዲአር ይውፃእ ብዲዲአር ዘይወፀ ኣካል ጉዱእ ይኹን ኣካል ጉዱእ ኣይኹን ይትሕዝ ዘሎ ተጋዳላይ ናይ ምግዳል ሓደጋ ይኸውን ስለ ዘሎ ዝኾነ ይኹን ረብሓ ጠጦ ቢልካ መኸተ ክሳብ ዝውዳእ ኣብ መኸተ ከድህብ ተትግበር ፅቡቕ እዩ ህዚ ሓደ ጣብያታት ምስኒ በዓል ጌታቸው ምስኒ በዓል ጻድቃን ዘለዎ ምትእስሳራት እንታይ ይገብሩ ኣለዎ መሲልኩም መንእሰይ ላብ ሓራ መሬት ዶ ገለ ምንቲ ኸይድ ተባሂሉ ማለት እዩ ኣብ ጣብያ ኣብ ቁሸት ኣብ ክፍለ ከተማ ኣብ ከተማ ምሕዳር ኣብ ዞባ መታወቅያ ታሴራ ከይትዎ ካብኡ ተማሪሩ ላብ ሓራ መሬት ክኸይድ እዩ ልብል መስርሕ ይስራሕ ኣሎ እዩ ኣነ ይፈልጥ እየ ኣይኖዚስ ከምዚ ዓይነት ተሰራርሓ ከም ዘሎ ይፈልጥ እየ ኣነ መንእሰይ ተማሪሩ ተጋዳላይ እውን ተማሪሩ ምእንቲ ክኸይድ ተጋዳላይ እውን ኣብ መስርዑ ክማረር እቲ ብዲዲአር ዶ ብልተፈላለየ ልተሰናበት ተጋዳላይ እውን ምስ ጣብያ ምሕዳር ምስ ቁሸት ምሕዳር ተባኢሱ ናብ ደንበ ፀላእቲ ንክሕወስ እቲ ስቁል መንእሰይ ዘይተጋዳላይ ዘሎ እውን ምስ ጣብያ ምስ ቁሸት ተባኢሱ ላብ ደንበ ፀላእቲ ንክበል ቶም ጣብያ መሓደርቲ ቁሸት መሓደርቲ ከተማ መሓደርቲ ዞባ መሓደርቲ ልትመንእሰይ እናባሳጨዩ ንኸበሳብስዎ ዝስራሕ መስርሕ ኔትወርክ ተዘርጊሑ እዩ ዘሎ እዚ ህወሓት ይፈልጦ ዶ ይፈልጦን ካሊእ ጉዳይ ኣብዚ መእረምታ ክግበረሉ ንሕና ኣብ መኸተ ኣለና ዝኾነ ይኹን ተጋዳላይ ዲዲአር ወፂኡ ኣሎ ተጋዳላይ ማለት ኩናት እንድሕር ዘየለ ሰላማዊ ነብሩ ክመርሕ እዩ ማለት እዩ ኩናት ተሃልዩ ላብ መስርዑ ክምለስ እዩ ህዝባዊ ግዴቱ ክፍፅም እዩ ፊኒሽድ ብናተይ እምነት እዚ እዩ ስለዚ ናይዚ መቐፀልታ ስራሕቲ ይስርሑ ስለ ዘለዎ ኣብዚ ዝምልከቶ ኣካል ኮንሽስሊ ክከታተል ኣለዎ ሓደ ክልተ ዓይነት ማህያ ኣብ ሓደ ቲዲኤፍ ክህልው የብሉን ከምናተይ እምነት ክልተ ዓይነት ማህያ ኣብ ሓደ ቲዲኤፍ ክህልው የብሉን
إذا أجندة زي أبزي سسبند غيركا مخته مستودة مسرح خجبرله أبز حزوان زلوا TDF تمساسل معايا خجبرله لود إمنتي زلنا إشين باركس كبرات تخاتلتي لفعتي تسفاكم زسار وسمعهم لهم بزعبة مريت عدلان بزعبة تقادت انتزاري بولا استيك أسأل فينا دمو نامنا يجينو مديد فيديو قبلكم سلطان مرأيخان تخوين جباها مرأيخان تخوين تقمها مرأيخان تخوين بدحري دنديريتو قلا زولو التحساسوا زلوهم سبات أفت بوليتيكا أنت أتيم أفت مدرخ أنت أتيم أفت مريحنة أنت أتيم زي إزمت سلازي بذي مخنيات زخنتات تفت إليو سلازي نحنا سلامين عندل أورنثين دل نسلامين نقال سقبنا كلهم دليتاتنا بسلام كموتين عندل سلام زمت سجن كل نجار كفافيت كان سألاقي متشو نجار مفتاري كنا حادنت كاب متنخاري عام خاب مهناتي حادنت كات أنا آخر كا عام خان تهانيس كا كوينات يترف نمنتاي التيخ وجه كازدلي كسعري إلي ذو وجه كا زي قرط أم خان عام خاطر إجن دفيري مزاك سرعة زلوا در يهلو تقمتات كان كبرتات كان زمال تدارا دار تخون مالتي سلازي من انت سلام حاضر نكون لنا من انت عبارنت زي ما اتاو حاضر نكون لنا من انت هلونا هز تግራይ حاضر نكون لنا سلازي نسلام هنا نزمر نسلامنا نقالس ግን ሰላም በመዝማር ሰላም ይመጽን صلات خيدو فرخا زخلك حادنتن عقمن مهناز توساني وزي حاسبكم سلاز مصاحهم كتمسغون يغباكم كالي حزبنا نهلون زخفلو كبيد واغا بزتفالالي ملك تودوي نايت بلح يچاف هلونا نازرغاغص مخته من انت هجبر حزب تግራይ زودو حيل تديف ناي صنعتنا ملكت ناي جግንነትና ملكت ناي سعراينتنا ملكت ناي وانا حيلنا غلوتنا حادنتنا ملكت تديف ناي تديف كلهم مكراتاتن كلهم شجراتن تسكيمو الشين باركس كبرات تخاتلتي نايجون مديد فيديو تخاتلتنا تملسنا لنا لايك شير سبسكرايب نقار كيرسع كسعب بخالي فيديو نراقب سلام